سرعات فتحي ورزنت حارنت كوصانا يخلا صحافي ولد اب ولد مريم سمناو غازيطا قزر 206 ورح شمانته علت شمانته شحنت شعات ميتن 46 منشي مروصات عنقصات اتو ولد اب ولد مريم شحنت شعات ميتن 41 كساب شحنت شعات ميتن 91 باتو تكابو ارسع تسنادو مصحف سرعات فتحي ورزنت حارنت كوصانا يخلا حارنتن فتحن تنكابطن تجميرن كسعلومي ندق سب اورا ززاربوم منالباشون بدحرኦም ሎሙ خا ማለት ክሳዕ ንሳተን ዝርከባ አውራ ምኽንያት መዛረብ ዝኾነኦም ንሳተን የን ብዛዕባ ሓርነትን ፍትሕን ብዙሕ ተዘሪቡ ብዙሕ ተጻሒፉ ኣዝዩ ዝበርትዕን ዝጨከነን ውግኣት ከዓ ተገይሩ ኣብዚ ዓለም እንካብ ዝነብሩ ሰባት ኩሎም ዝኾነ ይኹን ዓልየቶምን ሕብሮምን ዝኾነ ይኹን ሃይማኖቶምን መድረኽ ንብረቶምን ንሓርነትን ንፍትሕን ዘይደሊ ይርከብን ስለምንታይ እዘን ክልተ ነገራት እዚኣተን ኣብ ባህሪ ነፍስ ወከፍ ፍጥረት ሰብ እረ ኣብ ባህሪቲ ብስም እንስሳ ጽዋዕ ዘበለ ፍጥረት ኩሉ እኳ ክንብል ምኽኣልና ዝርከባ ዓበይቲ ነገራት የን ሓንቲ ዑፍ ምንም እኳ ፀረየ ማይ ትስተ ዝመቀረ ብልዑ ንትርከብ ትኾነት ኣብ መድፈና ኣትያ ክትነብር ባህ ክብላ ይኽእልን ከምኡውን ምንም እኳ ዝሓፈሰ ጸባ ሰቲ ዝሰብሐ ጮማ ዝበለጸ ናይ ጎይቱ ቅብጥር እውን ዝረክብ እንተኾነ ብሰንሰለት ተኣሲሩ ክነብር ባህ ዝብሎ ከልቢ ሓደ እኳ ይርከብን እቶም ብኣእምሮን ብፍቓድን ካብ ደቂ ሰብ ለጠቕ ዝበሉ እንስሳ እኳ ከምዚ ዝበለ ውሽጣውን ባህርያውን ዝኾነ ነገር ዝስምዖም እንካብ ኮነ ደኣ ንደቂ ሰብ ኣዕዚዙ ዘይስምዖም ከመይ ካብቶም በዚ ግዜ እዚ ኣውራ ዓበይቲ ዝበሃሉ ሰባት ማለት ፕሬዚደንት ሩዝቨልትን ሚስተር ቸርችልን ብዛዕባ ሓርነትን ፍትሕን ኣዝዩ ደስ ዘብል ልሳን ገይሮም ተዛሪባቶም ኣለው እቲ ኣብቲ ካርታ ኣትላንቲካ ዝበሃል ዓቢ መዝገብ ዝርከብ ጥዑም ቃላት ከዓ ኣብ ማእከልና ኣጸቢቑ እተፈልጠ እሞ ኣብዚ እኳ ምድጋማ ኣይድልን ንሱ በብሓደን ብስምን እናረቑሐ ንዝደለኻዮ ክትኣምን ሓርነት ከምቲ እተበረሃካን ተሰማዓካን መገድ ጌርካ ሓሳባትካ ክትገልጽ ሓርነት ካብቲ ስእነት ዝበሃል ጸላኢ ሓርነት ካብ ፍርሃት ሓርነት እናበለ ሎንጉ መዓር ዝጥዕም ነገራት ይጽብጽብን የተስፉን ከምኡውን ብድሕዞም ክልተ ዓበይቲ ሰባት እዚኣቶም ማለቶም ደቂ መዝሙሮም ኮይኖምሲ ኣብዚ ዓለም ነባር ዝኾነ ሰላም ንምትካል ዝእከቡን ዝትዩን ዘለው ልኡኻት 51 መንግስታት ዓለም ኣብ ዝኾነ ኣኼባኣቶምን ዘተኣቶምን ንሓርነትን ንፍትሕን ናይ ግብሮም መሰረትን ዕላማን ከም ዝኾነ ገይሮም የልዕልወን ኣብ መንጎኣቶም ዝኾነ ይኹን ሰባኺ ብዛዕባ ዝኾነ ይኹን ምኽንያት ክዛረብ ብዝብል ዝለዓል ሓርነትን ፍትሕን ከይጠቐሰ ንኣታተን ከዓ ፍግም ኢሉ ኢድ ከይነስኣለን ኣይቅመጥን ግናኸ እቲ ካብዚኣቶም ኣቐድም ኣቢሉ ብዛዕባ ሓርነትን ፍትሕን እተዛረበ ካብ ኩላቶም ከዓ ዝዓበየ ነቢይ ፈላስፋ ንሲ ክርስቶስ እዩ ንሱ ነቶም ብጥርጥርን ብግብዝናን ብምረጽ ለጸላእን ልቦም ዝደዘዘ ዓበይቲ ዝበሃሉ ዝነበሩ ደቂ እስራኤል ክዛረቦም ከሎ ንስኻትኩምሲ ንሓቂ ክትፈልጡ ኣይኹም ሓቂ ድማ ሓርነት ከተውፅኣኩም እያ እናበለ መዓዶምን ኣስማዓሎምን ነዘን ቃላት እዚኣተን ብቁም ነገር ክንምርምረን እልምን ኣለኹ እምበኣርከስ ንርኢ ከም ዘለና እዚ ኣብ መንጎ ቃላት ክርስቶስን ኣብ መንጎ ቃላት እቶም ዓበይቲ ዝበሃሉ ሰባትን ብዛዕባ ሓርነት ዘሎ ሓሳባትሲ ክሳዕ ክንድዚ ጉሉሕን ብሩህን እሞ ምድብላቑ ዝከኣልን ዝፍቀድን ኣይኮነን ፕሬዚደንት ሩዝቨልትን ሚስተር ቸርችልን ከመይ ኣቢልካ ሓርነት ከም ዝወሃብ እናስተምሃሩስ ሓርነት ንዓለም ክህቡ እዮም ዝማባጽዑ ዘለው ክርስቶስ ግና ከመይ ኣቢልካ ሓርነት ከም ትወፅእ እዩ መንገዲ ዝሕብር ዘሎ እቲ ሓቂ ድማ ሓርነት ከተውፅኣኩም እያ ነዘን እቶም ክልተ ዓበይቲ ሰባት ተዛረብዎን
أبز تملكتن زلوا 4 حارنت نمستوعال كبير أيكونن بزح لقنتنا يدلن سلمنتاي حارنت نمأمان مالت بمنقد أملخوس نزدل خايو خط أمن كسجدلو مالتيو نايك آل حارنت مالت كأ نزدل خايو نتسمع كان كتزاربي فقدل كا مالتيو كمون تنترفا خلت تخالو حارنت كأ تصونن راهوان مركب مالتين كم حساب كريستوس حارنت مالت انتاي مالت كم زخون أبرهيكان عدل ديل كان نمستو عالن مرد أنجنا كل تراون نفساون منفساون زخونه كبز بلوشت أو مدلاو كل وكا بجكا زنما أمو داتاس حقن فتحن كم زعوة أمو بحقن برقد صنتن كأ حارنت كم توص دمبرص بزي بالأمنت مئمان يدلي اسكا بزعبازن زارولو زلنا عبيت نقرات هد إلنا عمقنا نمرمر كم زنابلنا ونحتت إذا حارنت تبهال نرأساس انتاي كون تخون حارنت موسى مالتك انتاي مالتيو حاده بزحات سبات حارنت مركاب مالتسي زدل خايو مقبار اتقاح زبالكاون مركاب مالتيو النابولي زاربو كم زن زبال حارنت ون حرر يبلو كابزياتهم زبوزحو خالقوت كا حارنت مالت بسلطان جزار اسخان ناتا جزاخا منبار مالت ببعد زخونة سلطان ناتا جزاخا زي منبار مالتيو النابولو يحاسبون يزاربون كم حدا وغن كوينهم كحسو بدأ اي كؤلن نمبر حارنت مالت نتسانت مالت كحارنت مالت كم زخونة جيراتهم دواليقهم زحاسبون حارنت زي كونس نتسانت كوتس حرر زبلون بزحات سبات اي سانوتان قداخي نزد حرواي حساب ازي اعمق بابيلنا انت نمرمرو قوانقوانان زانتانان كا انت نستوعلسي حارنتن نتسانتن ننبينن كم زخونا مفلطنا ينن متردأنا ينن نيرنا نتسانت نقلياتهم بفطرتهم ويس بولدنتهم ويكا بمخنيات بعلاتهم تفتصمو نمنقستن ننقوسن تقم عقلقلوت كام مخفال قبري كاب كتت كام اون كام كبزز بله نحادمانن قباراي زقددو حق منقستي حالفانت نمركاب زبقعو من زفقدلو من حق انبر كاب سلطان بعدو وطيكا بقزاء خاص بقزاء سلطانكا وي منقستخا منبار مالت هايكونن حادثب منم كامل حارنت انتلوو نتسانت زوصو حدا فولين بلوصن زخونه كونتات تدازي ليوس از سبزي ناصا يخبحال ايكلن امباركس حارنت كتوص بالكاد امغدالي يغبا امبر بنصا خنبريلكا محسابن ممنايسي تهكيتن حمقن مسيل يزرئ كلاتنا حارنت توصانا بهوت كنبرينا كلاتنا نصانت تنوص غنا مموتنا سلازي اتندالين نغادلون نغرسي انتاي كم زخونه ابرهينا نارغيصنان كدفولطو زدلينان زغبانانيو كالاي نابت اورا مزاربينا ناب حارنت تمليسنان تمرمرنا دما كلت عينت حارنت كم زلو ويس كم زلوا كنردا نخل مالت هي منفساوي ويكا امراوي ويكا مورالاو حارنت لا بوليتيكاو حارنت كمون كلت عينت بغزا رسخا منبار اللوا مالتيو زين كا هي بت بوليتيكاو منقدي بغزا رسخا ناتم حادر كا منبار لا بتنسغاو من نوابرو خازد ليكا نغرات كل رسخا خيلكا منبار سلمنتاي حدا فلوس ويكا حدا حزبي بتناي سغا من نوابرو زد ليو نغرات كله كاب كالو سبات ويكا كاب كالو حزبتات يدلخ صعب زلوس من مقابت بوليتيكاو منقدي بمنقست غزا رسو زم حادر تخونه نرؤسو زاخله بغزا رسون زم حادر سب ويكا حزبي تباهيل خصوا يغبان كمون حدا حزبي بت منفساون نفساون امراون مالت بت مورال زبحال منقدي حارنت زوصن تدازي كوينس حرائي تباهيل خصوا يغبان بمنفساو ويكا بمورالاو منقدي حارنت موصا مالت كا حصر بزبلا اقواراጭ كاب كفو لماد كاب تحت زبله نسلطانين نبرت ጩነትን نناي حق عبيتن عنقفات كخون زخل ባህልን ጠባይን كوتا خاب بحد قال دنقرنان سنفنان زبحال مقلقال مالتيو سلسته امباركس حارنت قدم خلو منفساون امرعاون مالت مورالاوي امبر بوليتيكاوي كونن ازن كاب زخون كا حارنت يوصا امبر ازن كاب زخون كا حارنت يوصا امبر حارنت ايوهابن حارنت ناي عزيز برتعن زنوحن قدلن دخامن منال باشكوا ناي زمرر مسواعت فره وي صعبن امبر تماغوتنان زريف كان زوسد ويس دنگيصوم هياب بيلوم زوبخا نغر ايكونن حارنت
بتمرتخان بعيوخان تدلبون التطريان انبر بقالكات تزاربو بحساب كاد محسس تبلو رقيق نجر ايكونن حادة طريت ويس نياب زلو سب اتزلو طريت ويكانياتو بجزاء عيو ايدو ويس بجزاء كلوتن طبابن زطريون تخونه دايو ناي بحق طريتون نياتن كوينون باو خرع زخل انبر وديقو زرخبو ويس بقل عدل توهابو طريت انتخوينس بحق خرعلو ابز قباء طمون كوعلوس عزيز برتع نجريو كاتسيلنا خامرد انت نوسخ كا عرفتي اتتصعر ويس دخان بزبز حلو متن داينا مقرز خيد انبر حدا زي عين زي دك من سب من مكوا ابل على عزيز لسلسه متر اسكنتيت ويطوط انت تقادمه طعم عرفت خطخ سمو يكلن مباركس طريت ويسنيات مباركس طريت وينيات فرعيون سراحن كم زخونه طعم عرفت دما عسبن صعر اندخامنيو 4 قصيلنا بزعبه حرنت تزاربنا زانت حرنتون انت مرمرنا دما حرنت مالتسي سرعاتن سراحن مالت كم زخونه نردا كم سلا زخونه كوا ابت سرعات ويك قطعن عيون زي بلو مالت ابت زي سرعاتن زي قطعن تيكيتن فتوت غزار اسخان مطللامن مدفعتن زلوو منم كوا ملؤن فصمن زخونه بغزار اسخام محدار انتلوو حرنت زبالسي كهلو يكلن بزترفس حرنت فرعيون طبابن كاب زخون بعيون بطبابن تدقيفو خنبر بترجم دما عيون سرعاتن مالتيو تباهيلو خصواع اتغبايو اتقاب كل زغدد بارنت تهكيتن دنقرنان كم زخونه قدم لومي كيس تبحالنالو اينهلون غناخه حزبنا كابز زغدد صلا حرنت كوص بيلو بزح تغادل خويني ايرئن طباب زنور حزبخه كمبيلو نت حرنتن غزار اسخاخ الكا منبارن زبحال عبيت هيابات بملؤ كستوعلمو كدليو يخل حامشاي حرنت اتخاب كل تصبغت اتا نچونت زبحال زبل كل تصبل لتبلو اتخاب كل زطعمت سب كل العل زخونه يكون كالئ نغرات كمنا يزغبايا ابت حرنت زلاتو اب هيوت الله معباين ممعبالن الله طعمن باهتان الله لعلو كل دما كبرت زبحال زبلص لبسلو ابت حرنت زيبلو غنا از تصبصبنا يصبق نغرات كركبا يخلن غناخه خيفرهانان كيتغبزنان انت مرمرناس اذا حياون مدهانيتن زخونه طعمت حرنت بتحده وغن كازيز برتع غدات ارموت ኳዳ ከተምጽ ትخل ድንገታዊት ህያብያ حرنت بغوارخت مسلم تخاله غواري بغبون بمتحازن حسكانت عليخايو نازيز عابي طقمي خونلكا بزي غبون بطراي ادكان تحسكايو ابت زي غبا بوتاون انتنبركاي غنا ازيز خبد غدات كم صالكا يخل ابزازان تعالم تتملكتنا اتوم كاب بارنت زموتس اتوم بسنك بز حرنت تبلاشاتهم زموتو حزبتات كم زبزحو خنردا نخل شاد شاي ابلعلو نابل كيتي خم زلخو زدلخايو مغبار وين زبلكاون مركاب حرنت مالت ايكونن حاغوسن باهتان كا كوتو ايهبن حاغوسن باهتان ناي قبطبطنتن ناي حنقاعن فري كونن اتناي حق حاغوسن باهتان سي ابن رسخا مغتا ابن حسابات كا مملاخ اب لعلت غبرتات كان حسابات كان حلافنتن مزنتن موداق ويس مهلاو داي زركب نتي انسساو زخونه كوفون هكتنيان بحريو كم نسطات فرس غتيو زحزسب ناي حق سب يبحال اتحب دحر خمز بلا قدلون صعرون زرخبو باهتان كبرتن كا عزيز مقره كويني سمعو شاوعاي ازي بزنز حلف حيدوت معالتات اب كتم اسمرات تغبر ويس ترخبه زغوه نجر اما اكلنا صبيقو تفلطيو مزن حلافنتن سمعو ورجان قوم نگرنيان زخونه ودي ارترا بتتغبر زغوهيون حزينون كمزلون رغوصيو ابز حلف قطرو سمناو غازيطا رينا يخمزلنا كوا بزحات عبيتن مرحتن محبرات دقبات اغيدومن ادلاديلومن غواهي اتوم غليصوم አለው ስለዚህ ድማ ነዛ ሀገር ዘመሐድር ዘሎ ስልጣን ከምዝበለ ግብርስ በቶም ዓበይትን ለባባትን ዝኾኑ ደቀባት ተማሂዙ ወይስ ተፈቂዱ ከምዘይ ተገብረ ዝተውዒሉ በፎክስ ዝበለ መንገድ ክርዮ ነዚ ዘመሐድር ስልጣን ክጎድእ ወይስ ኮጉህ ተባሂሉን ከቶ ከምዘይ ተሐስበ አጸቢቁ ክርድኦ ከም ድማቶም ደቀባቱን በወገናቶም ብምኽንያትቲ አብሰብ ተረኽበ ጉድአትሲ ልቦም ከይነፍሮም بقدنت دا أمبر بفقادن بحاقوسن أم حادر تخمزي تقبرون كستوعلو تسفانايو
أنا نرأسي أبو زحات من أسياد دك أسمرا نحاك أني حارنت منفس تسيخم زلي تراترن إذن ما أزي بحزب بالنقريو جناخي بحاك أن بقرنتن كزارب تزفك أدليسي إذن لقحات من أسياد زياتهم صبون قبون زخنا من بقى حيرو خوبنا اللو بزو مخنيات زون اتخنبر تعو حج سراسر حدشن تعين زخنا دمومسي كابتي اتحانس أتسألو من قد ويس ربا وطيو نابي مانت أقام كستت ويس كتحسير الله نعاي كمز مسلني نزون كمز زبلو هيواتن حيلن تسفان حانت هاجر زخونو قرهتات من اسيات ناب تحتو مدقواسهم زي كونه ناب لعلب بالكام مرحوم كابت دحنوتهم زي دلي فقر هاجر توقل بيبو نربحو من قد تسرق اكوي منفس كآ معقوابو متقبئه شاموناي بزق زي دارقا بكلاتن هاجرات عالم دارقا بكلاتهم هزبتات كم اونا بإرترا زخونه يخون من محدار تصبه جنات الزبلن توانزفن بزوح نقرات علو كابتين عنان إرتراويان أوراز خبدنا زلو بوليتيكاو تصور حادقوا إذن وصاتنياتات ستنكو قدائيو نوصاتنياتات قبل كل خدمة بجاكا نززم محادر زلو سلطانسي كالوت كلاتهم بزي ليلان قوليلان مالته إيه إرتراويان كم زخونت ني إرتراويانون كم تخون مچم الترقاقت أن التقبئن نقري مو بزعبازوكوا بزوح مزرابا يدلن جناخي من مقاخم انتخونه إرتراخم كلاتن كالوت هاجرات علم حدا بسرعاتن بقبوءن نابعات تسده بسرعاتن بقبوءن كأبعازن برقواناس النعاي بسلامن بتسطان زقمت الله ملؤن فتسمون زخونه ناتنات اقعن عقبان كأزرخ بالله هاجر كتكون كم زقباء زي مرسع دما بفتسم زد الليو الأقوانان وصاتنيان كم لمسي بزي فلت من قدي أوش تخااتيوس كم فيرا دمانا كل زلابع أبقداماون وشتاون كنتات حانت هاجر كأ عزيز عابي قدعات زورد أكوي منفس كم زخونا مزكار زد الليو كمانا خم دك إرتراز بله كاب كالوت هزبتات بزوح نقرات زد اللي هزبي بتنقاغن بورزنتن كمالالسي قبا انبر راس سيت اناغوتنا كم زبهال كالتيفكا طلق مبالسي أعمرون ورزنتنا يمثلن جناخي خمز خبل كاللخو اتي ندحنتن نرهوان زخون حصيرن قنعن منقدن تحبركم بلا انبر نقالي آتوم ناي متصرارن ناي مكفاءن منفس زحادراتهم سبات كمز مسلوم نحساب اتم بصبع القباب رأساتهم ومنفسهم كالعلو زدالي سبات مئنتي كدقص بلا كتو يكونكن تاشعاي ناي محبر عرب قداي ويس بروبليما كابتنايتن اب إرترا زركبا خالقوت وصاتنياتات محبرات تفليه نبينو غيركاون بغلطفكم الدبا زهوخ قداي كوين يرأنن اب هاجرنا زقمطو دق عرب منو مقابز غزيزي امدما بزي بدلوم ገለ ገንዘብ አዋህሊሎም ተረኸቡ ካብቶም ገና ብዙሕ ገንዘብ ዘይዋህልሉ ካልኦት ወጻተኛታት ዝገደዱ ጸላእትና ኮይኖም ክረአዩ ጉቡኡን ቁንዑን ኮይኑ ይኮነን አዕራብ ርእሳቶም ከልዕሉልና ደልዮም ቢልካ መኽሳስሞ ነዚ ምኽንያት ጌርካውን ዕግርግር ምትንሳእካ በትረይ ሃቡኒ ዘሕሙቆለኒ ደኣ ኮይኑ እምበር ክሳዕ ግዜናስ ንኣና ንደቂ ኤርትራ ርእሱ ከፍ ከብለልና ዘይደሊ ወገን የልቦን ልብ ነፍስ ወከፍና ዝዕዘቦ ነገርዩ የግዳ ከምትን አይዝ መስለንስ አዕራብ በሃገር በቋንቋ ብልማድ በጠባይ በዓልየት ካብቶም ካልኦት ወገናት ዝብጽሑና እየምሞ እትናዓታቶም ዝትንኩ ጉዳይ ወይስ ፕሮብሌማ በህድአትን በስርዓትን በሕግን ተመርሚሩ በመስማዕ ከዓርፍ አዝይ ዝሓይሽ ኮይኑም ተረኽበ ከምዝ ምባለይ ግና አዕራብ አዝማናን ካብ ዝኾኑስ ነትና ኢኮኖሚያ ንብረትና ንጉድአት ኮይኖም ይንበሩ ማለት አይኮንኩን ግናኸ እትንገብሮ ሁሉም እንት ክሰልጠና ጥቅም ድማም እንት ክንረኽበሉስ አማዕዲውና እናጠመትና ንግበሮ ሕግን ጥበብን ከኣ ንወስኸሉ ማለት እየ ገሊኣቶም ሰባት ነቲ ምስ አዕራብ ዘለዎም ህልኽ ምእንቲ ኸጽድቑ ኽቢሎም አዕራብ ከም ቁርዲ ደኣ ሃብትን ገዛእ ርእሳቶም ይድሉ ብምበር ንህዝቢ እስከቶ የካፍሉን እቶም ካልኦት ነጋዶ ወይ ሰራሕተኛታት ግና ንኣብነት እኳ ጣልያን እንጌራኦም ተኻፋሊ እዩ እናበሉ ይምጉቱ ከምዝ በለ ምጉት ግና አዚዝ ሰነፈ ኣብቲ ውሽጡን ልግምን ፍርህን ዝኸወለ ምጉድ ኣይመስል ከምቲ ንዓይዝር ዳንስ ወጻተኛ ነጋዳይ ዘበለ ሁሉ ንረብሓ ርእሱ ጥራይ ሃብቲ ክድልብ ነቲ ዝረገጸ መሬትን ነቶም ኣብኡ ዝድቁሱ ሰባትን ከኣ ብዝከኣሎ መጠን ክጸምቑን ከፍርን ማለት ክብለጸሉ ቢሉ ዳይ መጽእ ወይ ስደድ እምበር መንፈስ ሐዋርያውነት ደኣ ሓዲርዎስ ንዝጠመዩ ክዕንግል
ንዝዓረቑ ድማ ከልብስ ቢሉ ከቶ ይመፅን እምበኣርከስ ወጻእተኛታት ነጋዶ ዘበሉ ኩሎም ብልክዕ ዝኾነ ዓይኒ ክረኣዩ እቲ ኩነታቶም ከዓ ግዜኡ ብዝበፅሐ ብናይ ሓደ ናይ ሕግን ናይ ስርዓትን ዝኾነ ዘንጊ ክሕንፀፅ ግቡእ ኮይኑ ይረኣየኒ እምብዛ ደኣ ንውሕየ ኣለኹ እምበር ንኽቡር ኣንባቢ ከየድኩሞ ፈሪሄ እምበር ብዛዕባ ዝዛረበና ዘሎ ጉዳይ ኣብ ገሊኣቶም ሰባት ሓዲሩ ዘሎ ሓሳብሲ ዕሽነት ኮይኑ ክርአ ከም ዝግብኦ ዘረድእን ዝበርትዐን ዝበርህን መረድኢ ኣብዚሐ ከቕርብ ምኽኣልኩ ነይረ ግናኸ ኣሕፅረ ኣቢለ ንእስ ዝበለት ምዕዶ ክውስኽ ደሊ ማለት እቲ ዕላማና ነዊሕን ብርቱዕን እሞ ጥበብን ውርዝነትን ከነዘውትር ነቲ ንደልየ ዘበለ ኩሉ ድማ ብሕግን ብግቡእን ክንረኽቦ ክንጋደል ዝበለፀን ዝሓፀረን መንገዲ ኮይኑ በሪሁ ክረኣየና ይግባእ ዓስራይ ኣብ ማእከል እዚ ዓንቀፀይ ኣመልክት ኣቢለዮ ሓሊፈ ከም ዘለኹ እቲ ብዝሓለፋ ዳሕረወት መዓልታት ኣብ ኣስመራ ተረኽበ ድንገት ንልቢ ነፍሲ ወከፍ ኣዝይሩ ዘርኢ ወደባትን ንልቢ ኣመሓደርትን ዘሕዝን እዩ እቲ ኣውራ ዘጉህ ድማ እቲ ምእንቲ ምድሓንን ሓርነትን ደቂ ኤርትራ ኣቢሉ ብዙሕ ተጋደለ ኣዝዩ ዝመረረ መስዋዕትን ዘሕለፈ ሎሚ ድማ ንንብረት ደቂ ኤርትራ ከም መሓይሽ ቢሉ እዚ ናይ ሎሚ ግዜ ብዝፈቕደሉ መንገዲ ዝጋደሉ ዘሎ ወታደርሲ ናይ ሞት ኣፅዋሩ ናብቲ ወዲ ማሕበሩን ዕቑባውን ኣቢሉ ክትከል ወይስ ከዝግብ ምግዳዱ ከምኡውን እቲ ጽቡቕ ግብሪ ዝጠዓመ ኤርትራውስ ነቲ ጽቡቕ ዝገበረሉ ብሕጂ ክግበረሉ ድማ ተስፋ ዝገብር ዘሎ ሰብ ክወቅዕ ቢሉ ኢዱ ምልዓሉ እዩ ግናኸ ከም ዝበለ ነገር ተመልኪቱ ከም ዘሎ ብዘይ ፍቓድን ብዘይ ድልየትን ብድንገት ተገብረ እሞ እንደገና ኸይድገም እቲ ክሳዕ ሎሚ ዝነበረ ሕብረትን ምትዕያይን ከዓ ከምቲ ናይ ቀደሙ ክቕፅል እረ ሰፊሑን ዓሚቑን እኳ ደኣ ክምዕብል እሞ ኣብ ሓቀኛን ሙሉእን ዝኾነ ሓርነትን ምኽኣል ርእስን ድማ ክበፅሕ ሃረርታናን ጸሎትናን እዩ ወልደ ኣብ ወልደ ማርያም ሰሙናዊ ጋዜጣ 206 ወርሒ 8 ዕለት 8 1946 ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅዳሓት ይርከቦም ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካይድ መርኣያ ናይ ዝኸኣ ታሪክ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም ትኮ ይሕደጎ ኪዳነ ክፍሉ ዓብደል ቃድር ከቢረ ሼኽ ኢብራሂም ሱልጣን ዶክተር ፍጹም ገብረ ስላሴ ጠበቃ ጸጋይ ኢያሱ ኣዝማች በርሀ ገብረ ኺዳን ብላታ ካሕሳይ ማሉ ጀነራል ኣማን ዓንዶም ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም ሰማያት መሸጣ መጽሕፍቲ ዝርግሐ መጽሕፍቲ ንምድንፋዕ ንቕሓቲ ኤርትራውያን ክብ ንምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ንምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ ናይ ቅድምን ሓድሽ መጽሕፍቲ ንምርካብ ምርጫኹም ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሕፍቲ ይኹን ምርጫኹም ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም